مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم في هذا الدرس الجديد الذي سأقدم فيه الفعل connaître يعرف، je connais أعرف، paraître يبدو، je parais أبدو، permettre يسمح، je permets أسمح، mettre يضع، je mets أضع، je mets avec T، je mets أضع. إذن connaître و paraître و permettre و mettre سأقوم بتصريفهم إلى الحاضر. permet أيضا avec T. إذن je connais، je parais، je permets، je mets. سأقوم بتصريف هذه الأفعال ووضعها في جمل أساسية. هذه الجمل للتكلم باللغة الفرنسية. إذن مثل هذه الدروس لن تجدها في أي مكان آخر. إذن أعرني اهتمامك وحاول أن تستفيد. إذن هذا الدرس ضمن قائمة الجمل الأساسية في الفرنسية. Les phrases de base en français. الدرس 55. إذا الدرس 55. سأبدأ بكوناتر يعرف، ولكن قبل أن أبدأ لا بأس أن أذكر من التحق بنا مؤخرا أن هناك برنامج لتعلم اللغة الفرنسية في 3 أشهر خاص بالمبتدئين والأطفال، ومن أراد مشاهدة هذا البرنامج يمكنه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى خانة الوصف وفي خانة التعليق واضغط على الروابط وابدأ من الدرس الأول في القواعد، والدرس الأول من الحوارات، والدرس الأول من الجمل والنصوص والقصص. إذن سأبدأ الدرس على بركة الله. connaître يعرف، connaître يعرف، je connais tout sur toi. أنا أعرف، je connais أنا أعرف، tout كل شيء، sur toi عنك. إذن أعرف كل شيء عنك. إذن je connais أعرف أو أنا أعرف tout كل شيء، كل، sur toi عنك، je connais tout sur toi. إذا أردت أن أقول أنت تعرف، أنت تعرف، tu connais، tu connais، tu connais tout مثلا sur moi، تعرف كل شيء عني، tu connais tout sur moi. إذن tu connais أنت تعرف أو أنت تعرفين. يمكن أن نقول أيضا il connaît، il connaît avec T، i chapeau. إذن il connaît نضيف i chapeau accent circonflexe، أي نبرة فوق i تسمى accent circonflexe وهي على شكل شابو. إذن il connaît tout sur moi مثلا أو sur toi، يعرف كل شيء عنك. il connaît tout sur toi، il connaît tout sur toi. ولكن إذا أردنا أن نقول هي تعرف كل شيء عنك، elle هي، elle connaît tout sur toi، elle connaît tout sur toi، elle connaît tout sur toi. إذا أردنا أن نقول نحن نعرف كل شيء عنك، نحن نعرف كل شيء عنك، nous connaissons، A I 2 S O N S، nous connaissons tout sur toi. إذن connaissons، connaissons 2 S O N S، 2 S O N S. Nous connaissons tout sur toi. Nous connaissons tout sur toi.
أو vous connaissez أنتم تعرفون. nous connaissons نحن نعرف. vous connaissez أنتم تعرفون كل شيء عني مثلا. sur moi, tout sur moi. vous connaissez tout sur moi. vous connaissez tout sur moi. عني أو sur toi عنك. إذا أردت أن أقول هم يعرفون كل شيء عني. ils connaissent. ils connaissent. ils connaissent tout sur moi أو sur toi. ils connaissent tout sur moi. إذن هم يعرفون كل شيء عني أو عنك. sur toi عنك. ils connaissent tout sur toi. ويمكن أن نقول هي تعرف. elles connaissent tout sur toi. هي ولكن هن نقول elles. هن نضيف اس. إذا أردنا أن نقول هن أي جمع المؤنث السالم نقول elles connaissent tout sur toi. elles connaissent tout sur toi. ولكن إذا أردت أن أقول لا يعرفن شيء عني أو لا يعرفن كل شيء عني إذن نضيف فقط ن. دائما أذكركم بالنفي وأذكركم لكي تترسخ المعلومات في ذهنكم لكي تترسخ الجمل في ذهنكم. إذن ن وبا. elles ne connaissent pas tout sur toi. elles ne connaissent pas tout sur toi. أو je ne connais pas tout sur toi. je ne connais pas tout sur toi. لا أعرف كل شيء عنك. إذا نحن تكلمنا عن connaître. أعرف الشيء، أعرف الشخص. الآن سأتكلم عن paraître. يبدو. paraître يبدو. paraître يبدو أو يظهر. paraître يبدو أو يظهر. يمكن أن نقول je parais plus jeune que mon âge. أبدو أصغر من عمري. إذن أي شخص أو أي فتاة أو أي فتاة يبدو أصغر من عمري فليكتب في التعليق je parais plus jeune que mon âge. je parais plus jeune que mon âge. إذن اكتبوا في التعليق je parais plus jeune que mon âge. وأيضا اكتبوا je connais مثلا je connais ton père مثلا. je connais ton père. je connais ta mère. je connais ton frère. إذن اكتبوا في التعليق جمل باستعمال je connais وجمل باستعمال je parais. je parais. إذن je parais أبدو. je parais أبدو plus jeune أصغر que mon âge من عمري. إذن je parais plus jeune que mon âge أبدو أصغر من عمري. سأطرح عنكم سؤال بسيط جدا في آخر الدرس. سأطرح عنكم سؤال بسيط جدا. إذن je parais plus jeune que mon âge أنا أظهر أو أنا أبدو أصغر من عمري. ولكن أنت تبدو أو أنت تبدين. إذن tu parais plus jeune que ton âge. إذن parais tu parais أنت أو أنت plus jeune أصغر. tu parais plus jeune تبدو أصغر. إن أنت أردت أن تجامل شخصا ما أو تريد أن أو تعطي رأيك في شخص ما وتقول له تبدو أنت tu parais plus jeune que ton âge. عمرك ton âge. عمرك tu parais plus jeune que ton âge. tu parais plus jeune que ton âge
تبدو أصغر من عمرك. il هو il paraît. دائما في ال قلنا نضيف شابو لإي ونحذف اس ونضع التاء. il paraît il paraît il paraît plus jeune que son âge son âge أي عمره. il paraît plus jeune que son âge. إذا أردت أن أتكلم عنا نحن سأقول ne paraissons. nous paraissons I2S ONS. nous paraissons plus jeunes que notre âge. notre âge هو عمرنا. notre âge هو عمرنا. ne paraissons plus jeunes que notre âge. إذن نبدو أصغر من عمرنا. وقد شرحت les adjectifs possessifs أي صفات الملكية في الدروس السابقة. يكفي أن تضغطوا على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق لتشاهدوا جميع الدروس. إذا ne paraissons نبدو ne paraissons نبدو. vous paraissez نضيف EZ. تبدون vous paraissez تبدون. vous paraissez أو ils paraissent نضيف ENT. ils paraissent plus jeunes que leur âge. ils paraissent plus jeunes que leur âge. أو elles paraissent. إذن هنا jeune نضيف اس. ils paraissent في الجمع في nous وفو وإل نضيف اس لجون. إذن ils paraissent أو elles paraissent. elles المؤنث. elles paraissent يبدون. elles paraissent هن يبدون. إذا الآن سأمر إلى permettre. يسمح. je permets aux enfants de jouer. أسمح للأطفال باللعب. إذن je permets أسمح aux enfants للأطفال de jouer باللعب. إذن je permets aux enfants de jouer. أنتم يمكنكم أن تركبوا جمل باستعمال je permets أي أسمح. je permets à mon père أو à mon frère d'entrer. أسمح لأخي بالدخول. إذن يمكنكم أن تستعملوا je permets لكي تركبوا جمل. إذن أنا أسمح للأطفال باللعب. إذا أردت أن أقول أنت تسمح أو أنت تسمحين سأقول tu permets aux enfants de jouer. وإذا أردت أن أقول هو يسمح il permet سأحذف s. il permet aux enfants de jouer. هو يسمح أو هي تسمح سأقول elle permet aux enfants de jouer. أي هي تسمح للأطفال باللعب. elle permet aux enfants de jouer. هي تسمح للأطفال باللعب. elle permet. إذا أردت أن أقول نحن نسمح للأطفال باللعب nous permettons TONS
ne permettant aux enfants de jouer. Ne permettant aux enfants de jouer. Nous permettons aux enfants de jouer. Vous permettez. Vous permettez. Z. Vous permettez aux enfants de jouer. Vous permettez aux enfants de jouer. تسمحون. Vous. تسمحون للأطفال باللعب. Nous. نسمح. Nous permettons. Vous permettez. Ils permettent. Ils permettent. Ils permettent aux enfants de jouer. هم يسمحون. Ils permettent. هم يسمحون. Ils permettent aux enfants de jouer. Ils permettent aux enfants de jouer. هم يسمحون للأطفال باللعب. أو هن يسمحن. Elles permettent aux enfants de jouer. Elles permettent aux enfants de jouer. هن يسمحن للأطفال باللعب. هن يسمحن للأطفال باللعب. Elles permettent. إذن يمكن أيضا أن نقول elles ne permettent pas. Ils ne permettent pas aux enfants de jouer. إذن ne pas تعني لا. إذن elles ne permettent pas aux enfants de jouer. لا يسمحن. لا يسمحن للأطفال باللعب. أو je ne permets pas aux enfants de jouer. Je ne permets pas aux enfants de jouer. إذن الآن سأمر إلى maître يضع. maître يضع. مثلا je mets la cuillère sur la tasse. Je mets la cuillère sur la tasse. أنا أضع الملعقة على الفنجان. Je mets la cuillère sur la tasse. أنا أضع الملعقة على الفنجان. إذن je mets أنا أضع أو أضع. je mets la cuillère الملعقة. la cuillère الملعقة sur la tasse على الفنجان. je mets la cuillère sur la tasse. أنتم يمكن أن تكتبوا je mets. je mets أيضا يمكن أن تكتبوا بجمل. je mets وهي أضع. إذا أردت أن أقول أنت تضع سأقول tu mets. tu mets la cuillère sur la tasse. أنت تضع الملعقة على الفنجان أو أنت تضعين الملعقة على الفنجان. tu mets la cuillère sur la tasse. il met. il met. سأحذف S. il met la cuillère sur la tasse. il met la cuillère sur la tasse. يضع. يضع هو. هو يضع الملعقة على الفنجان. أو nous mettons. nous mettons. nous mettons la cuillère sur la tasse. نضع الملعقة على الفنجان. nous mettons la cuillère sur la tasse. vous mettez. vous mettez la cuillère sur la tasse. تضعون الملعقة على الفنجان. vous mettez. vous mettez la cuillère sur la tasse. تضعون أنتم. إذن vous. عفوا vous mettez la cuillère sur la tasse. أنتم تضعون الملعقة على الفنجان. ils mettent. ils mettent. هم يضعون. ils mettent. ENT. ils mettent la cuillère sur la tasse. ils mettent la cuillère sur la tasse. ils mettent. هم يضعون. ils mettent. أو elles mettent. elles mettent. هن يضعن. elles mettent la cuillère sur la tasse. elles mettent la cuillère sur la tasse. قبل أن أمر إلى السؤال لابد أن أذكركم أننا قمنا بتصريف connaître إلى الحاضر. وقلنا je connais. وparaître إلى الحاضر وقلنا je parais. وpermettre إلى الحاضر وقلنا je mets.
وماتر إلى الحاضر وقلنا je mets. إذن السؤال هو إذا أردنا أن نقول il في connaître ماذا سنقول؟ إذا أردنا أن نقول هو يعرف، إذن il اكتبوا في الطريق الجواب، نقول il ونضع الجواب. إذن هو يعرف. وباغيتر il هو يبدو، إذن il واكتب الجواب في التعليق. permettre أيضا permettre il اكتب الجواب في التعليق. هو يسمح، هو يسمح، إذن je permets أسمح، ولكن هو يسمح نقول il، إذن يمكنك أن تكتب الجواب في التعليق. mettre je mets أضع، ولكن يضع هو ماذا سنقول il، ويمكنك أن تكتب الجواب في التعليق. إذا مشاهدينا الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأذكر فقط من التحق بنا مؤخرا أن هناك برنامج لتعلم اللغة الفرنسية في 3 أشهر، وهو عبارة عن قوائم تعلمكم القواعد من الصفر حتى الاحتراف، وأيضا التحدث والتكلم باللغة الفرنسية عن طريق الحوارات، وأيضا عن طريق الجمل، وأيضا مهارة النطق والسماع، وأيضا جميع القصص. اضغطوا فقط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، وستتعلمون اللغة الفرنسية إن شاء الله في 3 أشهر من الصفر حتى الاحتراف. وأيضا للمستوى المتوسط هناك برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر، يمكن تجد فيها نصوص وحوارات وجمل وأيضا قواعد ودروس أخرى. إذا المشاهدين الكرام أشكركم على مساهمتكم في نجاح هذه القناة، وأريد أن أقول لكم اضغطوا على مشاركة أو بارتاجي لتشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. إذا الجميع من وصل إلى هنا فليشارك الفيديو مع أصدقائه وأحبابه عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لكي تعم الفائدة. وشكرا لكم، وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.